ميراك يا مزرعين وما جينا دوبارا دلك عليه وما يتوتو كريس منا كم اسم الله مرشد استمرتي كيري كالي مزرعين جناب دوباري روتي تجار كار دي بي اورا نمرنيا كري دي شام هو مزرعين روتي دوبار بي پکائی ہوئی آئی بیر اور یہ اپنے شامی جس لئے روتی کھامن بیٹھے نو لئے مسلن بول لیو سا کہ بابا جی باقی تو اٹھی ہر گال پسان دے پر ایک گال پسان نہیں ہے بابے پوچھے کیری وہ سا کہ بابا جی راکھ ہوتے یا بوا بوا بھوندے ہو ਇਤਬਾਦ ਕੋਈ ਪਿਛਲੇ ਪਾਰੇ ਦਾ ਹਮਦਰ ਦਾ ਸਾਹਮਣੇ ਲਾਇਆ ਜਿਹੜਾ ਬੇਬੀ ਲਟਕ ਜਵਾਨੀ ਦੀ ਉਹ ਮਰਦ ਸਾਹਮਣੇ ਲਾਇਆ ਸਕੀਲਾ ਜਰ ਮੇਰੇ ਵਾਂਗੂ ਨੌਕਰੀ ਦੇ ਵਾਲਾ ਨਬੀ ਫਰਦ ਸਾਹਮਣੇ ਲਾਇਆ ਦੁਨੀਆ ਮਾ ਤੇਰੇ ਜਾਂ ਦਰ ਹਜ਼ਾਰਾਂ ਇੱਕ ਦਰ ਸਾਹਮਣੇ ਲਾਇਆ ਪਹਿਲੀ ਗੇਮ